جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف، ٹی ہاؤس وچ موجود ہیں اور ساݙے نال حاجی غلام فرید کنیرا صاحب موجود ہیں، جنہاں دے ساز دے نال سرائیکی نہیں، پنجابی نہیں، اردو نہیں، بلکہ انگریز تک نچدن تے جھمر مریندن۔ انہاں نال ڳالھ بات کریسوں کہ اڄ دا اے ݙینہہ کیسا لڳدا پیا اور کیویں کوں منیندے پئے وے؟ جی حاجی صاحب۔ نہیں، اساں تاں عید آلی کار منیندے پئے ہیں۔ جی ہاں۔ ہر سال منیندے ہیں اور اساں تاں آکھسوں دھرتی اپݨی کوں، تساں مہربانی کرو، تشریف گھن آؤ، ساݙے رلے مہربانی کرو۔ تاں میں تاں اے آہداں ٻہوں خوشی تھئی ہے آ کے۔ اچھا حاجی صاحب، تہاݙی طبیعت وی ناساز رہندی ہے، اڄ کل تہاݙی طبیعت کیویں ہے سئیں؟ بس گزارا ہے۔ میں تاں ٻہوں وزیر اعلیٰ صاحب کوں وی آکھیا، میں تہاݙا ثقافتی ہاں، مہربانی کرو، ساݙا علاج کراؤ۔ بس نہ پٹا کرن، کہیں ویلے پیسے ݙے ویندے، کہیں ویلے نہیں ݙیندے۔ اپر پنجاب دے شاعراں دا، گلوکاراں دا اور باقی لوگاں دا بڑا سارا علاج کیتا ویندا ہے، ایویں اساں سندھ دے لوگاں کوں ݙیہدے ہیں، تاں تساں ساݙی دھرتی دا ماݨ ہی وے، فخر ہی وے، تاں آیا کیا تہاݙے در توجہ کیوں نہیں کیتی ویندی پئی حکومت وقت دی؟ ہݨ کیا کروں سئیں، اساں تاں ٻہوں توجہ کیتی ہے اوں زمانے کوں، اڄ زمانے کوں نہیں، پہلے زمانے کوں۔ اڄ تاں ماشاءاللہ اے ٻیا زمانہ ہے، ݙوجھا۔ پہلے زمانے کوں کیتی تے وزیر اعلیٰ کوں وی، وزیر اعظم کوں وی مہربانی کرو، ساݙا علاج کراؤ، لیکن کہیں توجہ نہیں ݙتی۔ لیکن ہݨ حاجی صاحب حکومت بدل ڳئی ہے، ہݨ اڄ کل نون لیگ دی حکومت آ ڳئی ہے، ہݨ کیونکہ انہاں کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ سئیں، پیغام تاں ایہو ہے کہ میں غریب دا کوئی علاج کرواؤ، تاکہ اللہ دی مہربانی نال کجھ چوکھا ہیں تاں اونویں فارغ، کیونکہ ٻہوں سارے اتنا ٻڈھیپے وچ آ ڳئے ہیں، لیکن اتنے علاج اتھاں کائے نہیں ساݙا۔ اچھا حاجی صاحب، ݙو ڳالھیں کریساں، ہک تاں جیڑھا تساں الغوزہ وڄیندے وے، کتنے عرصے توں اے وڄیندے پئے؟ 40 سال توں۔ اچھا، اے ݙسو کیڑھے کیڑھے ملک وچ ڳئے وے تساں؟ سعودی عرب، کویت، قطر، مصر۔ اچھا۔ دبئی، اے سارے پروگرام کیتے نے۔ اتھاں ونڄ کے وی سرائیکی دے وچ ہی وڄایا؟ سرائیکی، سارے سرائیکی، اتھاں سرائیکی رہندے۔ اچھا۔ سرائیکی سارے کہیں جا کوں چھوڑے، ہاں۔ سرائیکی سݙوائے، سرائیکی سݨدے۔ اچھا۔ جی ناظرین، ساݙے نال حاجی غلام فرید کنیرا صاحب موجود ہن اور یقیناً انہاں دی طبیعت ایں ٹائم ناساز ہے۔ طبیعت علیل دے باوجود وی اپݨے سرائیکی ثقافت کوں، سرائیکی خوشیاں دے نال نال جڑے ہوئے ہن۔ میں حکومت وقت کوں گزارش کریساں کہ انہاں لوگاں دی، ایسے سرمایہ لوگاں دی، اے ساݙا اثاثہ ہن، ساݙا سرمایہ ہن، انہاں دی سرپرستی کیتی ونڄے، انہاں دے علاج واسطے جیڑھا نا فنڈنگ انہاں کوں ݙتی ونڄے، تاکہ اے لوگ فٹ ہوون، ساݙیاں خوشیاں جیڑھیاں ہن او ایویں جڑیاں رہون۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ مہربانی۔